بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں ہاں سلیم سرمد تے تساں ݙیہدے پئے سلیم سرمد یوٹیوب چینل۔ جلدی جلدی چینل کوں سبسکرائب کر گھنو تے فیس بک پیج کوں وی فالو کر گھنو۔ یار میں ہر ویڈیو دے وچ اے ڳالھ جیڑھی ہے نا بار بار آکھݨ میکوں اچھا نہیں لڳدا کہ یار میرے چینل کوں سبسکرائب کر گھنو، کہ چینل کوں سبسکرائب کر گھنو۔ تے میں کوشش کریندا کہ ایں ڳالھ کنے اگنور کراں تاکہ تساں جیڑھے نا، چنڳی نہیں لڳدی ہک ڳالھ بار بار کرنی ہوئے۔ لہذا اڄ میری ریکویسٹ ہے، سپیشلی جیڑھے پہلی دفعہ یوٹیوب چینل تے آئے ٻیٹھو یا جنہیں ٹائم تک سبسکرائب نہیں کیتا، مہربانی کر کے چینل کوں سبسکرائب کر گھنو تے فیس بک پیج کوں وی فالو کر گھنو۔ تے ول اڄ دا جیڑھا ویڈیو ہے او شروع کریندے پئے ہیں۔ تے مارکا شدید سردیاں ہن، تے جیڑھی کوہیڑ ہے یا دھند ہے، ایندی شدت وی ٻہوں زیادہ ہے۔ اے بالکل ایویں سمجھو کہ اے زمین ہے نا جیڑھا، اتے ہک لیئر بݨی ہوئی ہے دھند دی، ٻیا کجھ نہیں نظردا، بس دھند ہی دھند نظردی ہے۔ تے پرسوں دھند پئی، تے کل تھوڑا جیہا وقفہ تھیا، تے اڄ ول دھند، اور بالکل دھند اونویں ہے جیویں پرسوں آئی۔ خیر، اے موسم ہے جیڑھا نا، اے سرد گرم، اے رہ ویسن۔ اے زندگی جے تک ہے، اے کائنات جے تک ہے، اے گرمی، اے سردی، اے موسم دا تغیر، موسم دی تبدیلی، اے رہ ویسی۔ انسان کیتے جیڑھا انسان حیات ہے ایں دنیا دے اتے، ہر چیز رہ ویسی۔ تے باقی قدرت دا نظام ہے، اساں کجھ نہیں کر سڳدے۔ ہاں، اے ہے کہ اپݨے تدبر نال، اپݨی حکمت عملی نال، تدبیر اختیار کر کے اساں انہیں چیزیں دا مقابلہ کر سڳدے ہیں، انہیں چیزیں کوں فیس کر سڳدے ہیں۔ اے موسمی طوفان، موسمی تبدیلیاں، سردی، گرمی، بارشاں وغیرہ، تے بکھ، تریہہ، تے سمجھو کہ اے چیزاں جیڑھیاں ہن، انہیں کوں اساں فیس کر سڳدے ہیں اپݨی تدبیر نال، اپݨی حکمت عملی نال، بروقت تیاری کر کے۔ اے ساریاں چیزاں، کیونکہ اللہ تعالیٰ نے اے دنیا، اے جیڑھی کائنات ہے، انسان دے تسخیر اچ رکھی ہے کہ اے انسان، اے جیڑھی دنیا ہے، اے میں تیرے کیتے وسیع کر ݙتی ہے، لہذا توں ایکوں جتنا تسخیر کر سڳدیں کر۔ اتے ول انسان ݙیکھو، اے ہک اپݨا یعنی سائنسی طریق توں ہٹ کے میں ڳالھ پیا کرینداں، ٹھیک ہے نا؟ اے سائنس دا ہک کلیہ ٻیا ہے، سائنس دا ہک نظام ٻیا ہے، ٹھیک ہے؟ لیکن ڳالھ ہک ہے کہ انسان اپݨی تدبیر دے نال، اپݨی حکمت عملی دے نال، جیڑھا نا، آسمان دے اتے وی کمند پا ݙتی ہے، چندر ستارے تے وی کمند پا ݙتی ہے، تے سمندر دی تہہ تک لڳا ڳئے، اتلے تک ڳئے، زمین و آسمان تے، جتھاں کہ گمان وی محال ہا۔ اڄ کنے 100 سال پہلے اساں سوچیا ہا کہ اینجھی ٹیکنالوجی وی آوسی کہ انسان ہک جاہ تے ٻہہ کے الویسی تے ول ٻی جاہ تے ٻہݨ والے لوگ ݙیہدے ٻیٹھے ہوسن، سݨدے ٻیٹھے ہوسن، ہر طرح دے جیڑھے مناظر ہن انسان ہک ٻئے نال شیئر کریندا ٻیٹھا ہوسی۔ اچھا، اوں دے بعد اڄ کنے 200 سال پہلے جہاز دا کوئی کنسپٹ کائنا ہا، ٹھیک ہے؟ ریلوے، خیر، اے چیزاں مطلب ہے کہ 200، 250 سال پہلے یا 500 سال پہلے اساں آ ڳئے نوں۔ 500 سال پہلے جیلے اپݨا برصغیر دے وچ مغل خاندان دی حکومت ہئی۔ اچھا، اوں ویلے انہاں چیزاں the concept ہی کائنا ہا، تصور وی کائنا ہا، خیال وی کائنا ہا، گمان وی کائنا ہا کہ ہوائی جہاز ہوسن، ریلوے انجن ہوسن۔ تے اے تے مہربانی ہے انگریز دی، جئیں یعنی اتنا غور و فکر کیتی، جئیں اتنا چیزیں تے غور کیتا کہ یار، ایں دنیا دے اتے جیرھے وی وسائل ہن، انہیں کوں استعمال کریندے ہوئے کیوں نہ کوئی اینجھی چیز بݨائی ونڄے، اینجھیاں چیزاں بݨایاں ونڄن جیرھیاں ساݙا وقت بچاون، جیرھیاں ساکوں یعنی سکھ سہولت پہنچاون، فائدہ پہنچاون زیادہ، تے وقت ساݙا بچاون۔ انہیں شودیاں محنت کیتی انگریزیں، تے انہیں دی محنت ہی ہے کہ اتھاں اڄ تائیں اساں جیڑھے نا، انہیں دے بݨائے ہوئے چیزاں استعمال کریندے پیوں۔ موبائل، ٹی وی، اے چیزاں چھوڑ کے ویسے جیڑھے میگا سٹرکچر ہن برصغیر دے وچ انہیں شروع کیتے ہن، جیویں ہک نہری نظام ہا، اے سارا انگریزیں دا بݨایا ہویا ہے وے۔ تے اوندے بعد اے وݙے جیڑھے وی ڈیم وغیرہ ہن یا ہیڈ ورکس ہن، اے انگریز بݨا کے ڳئے ہن۔ اے جیڑھے میجر سڑکاں ہن، ٹھیک، سݨدے پئے نا؟ اے سارے انگریز بݨا کے ڳئے ہن۔ مطلب ہے کہ روٹس انہاں کڈھیے ہن۔ اے فورٹ منرو دا جیڑھا روڈ ہے، اے انگریزیں بݨایا ہا۔ ٹھیک ہے، اوں ویلے سادہ ہا، لیکن اے فورٹ منرو تک روڈ نیوݨ والے انگریز ہن۔ تساں ہݨ اتھاؤں اندازہ لاؤ کہ او لوگ کتنا محنت کریندے ہن، کتنا غور و فکر کریندے ہن۔ اچھا، ول ساݙا جیڑھا ریلوے دا نظام ہے، او برصغیر دے وچ انگریزیں وچھائے، پورے برصغیر دے وچ۔ اوندے بعد پاکستان دے وچ ہک وی ریلوے the track کائنی نواں وچھایا ڳیا۔ کوئی خاص ایویں سمجھو کہ انہاں دے بعد اپݨا کوئی ہیڈ ورکس نہیں بݨائے ڳئے۔ مطلب اے کہ او ٹھیک ہے، جتھاں ڳئے، جتھاں قابض تھئے، اتھوں دے وسائل کنے استفادہ کیتے نے، اتھوں دی افرادی قوت کنے فائدہ چاتے نے، لیکن انہیں ݙتا وی ٻہوں کجھ ہے۔ اگر انگریز برصغیر دے وچ نہ آندا، تاں میرے خیال دے وچ اڄݨ تاݨی وی اساں گݙے گھوڑے تے سواری کریندے ودے ہوں ہا۔ اوندے بعد اڄ تاݨی اتھاں نہریں نہ ہوون ہا، اتھاں اوہے کھوہ ہوون ہا، انہاں کھوہ دے ذریعے پاݨی ݙاندیں لوک کڈھدے پئے ہوون ہا۔ اوہو روایتی طریقہ کار اڄ وی اتھاں ہووے ہا، اگر انگریز برصغیر دے وچ نہ آندا تاں۔ اے پنیال دے وچ میرا موبائل پس ڳئے۔ ݙیہدے پئے نا، اے سرمی ہے جیڑھی، ایکوں لڳدا رہ ڳئے تے پس ڳئے۔ اچھا، ول سائنس دے وچ، سائنس تے ٹیکنالوجی دے وچ جتنی وی ترقی کیتی ہے، انگریز کیتی ہے۔ ٹھیک ہے، مسلمانیں دے ناں گھندن کہ فلانا مسلمان ہا، فلانا مسلمان ہا، الخوارزمی ہا، تے البیرونی ہا، تے ٻا ہا، او ٻا ہا، ابو علی سینا ہا، انہیں یہ کم کیتے، وہ کم کیتے۔ ٹھیک ہے، انہیں کجھ نہ کجھ کیتا اپݨے دور دے وچ، جتنا انہیں کنے فیسلٹیز ہئی، جتنا انہیں کنے اوں دور دے وچ یعنی اپݨا سہولتاں ہن یا اوں ٹائم جتنا علم ہا، جتنی نالج ہئی، انہیں کم کیتے۔ لیکن سوئی اچ دھاڳا پاوݨ کوئی وݙی ڳالھ نہیں، وݙا کم نہیں۔ انہیں ایہو اتنا کم کیتا ہا کہ سوئی اچ دھاڳا پاتا ہا۔ ٹھیک ہے، وݙی ڳالھ ہے کہ بندے بنیاد رکھ چھوڑی ہوندی ہے کہیں نہ کہیں فیلڈ دے وچ، جیویں آہدن کہ طب دے وچ جیڑھا نا مسلمان بڑے ماہر ہن، تے اوندے بعد جیڑھا نا ماہرین فلکیات وی ہن۔ مصر دے وچ آہدن کہ جیڑھا نا، جیڑھی مصر دی تہذیب ہے، تے ٻی اپݨا اے بغداد ہک علم و ادب دا بہت بڑا مرکز ہوندا ہا۔ تے مصر دی جیڑھی تہذیب ہے، تے اتھاں وی جیڑھے نا ماہرین فلکیات ہن جیڑھے، او بڑا اعلیٰ پائے دا علم رکھدے ہن۔ تے مطلب اے ہے کہ ہر دور دے وچ جیڑھے مبلغین ہن، عالم ہن، کہیں وی فیلڈ دے ہن، کہیں وی حوالے نال، کہیں وی جہت دا علم رکھدے ہن، انہیں کم کیتے۔ لیکن modern technology, modern knowledge, modern science ہے جیڑھی، او ایویں سمجھو کہ غیر مسلم نے شروع کیتی، انگریز نے شروع کیتی، گورے نے شروع کیتی۔ انگریز توں مطلب ہے کہ اساں انگریز آہدے ہیں، اکثر مغربی جیڑھے وی ہن لوگ، انہاں کوں انگریز آہدے ہیں۔ انگریز ویسے انگلینڈ دا جیڑھا باشندہ ہے، اوکوں انگریز آکھیا ویندے۔ ہر بندہ انگریز نہیں ہوندا۔ اساں آسٹریلین کوں وی انگریز آہدے ہیں، امریکن کوں وی انگریز آہدے ہیں، کینیڈین کوں وی انگریز آہدے ہیں۔ انگریز صرف انگلینڈ دا جیڑھا رہݨ والا ہے۔ حالانکہ انگلینڈ دیاں جیڑھیاں ریاستاں ہن، ٹھیک ہے، او انہاں دے ہر بندہ اپݨی ریاست دے حوالے نال۔ اچھا، جیڑھے آئرلینڈ دے وچ رہندن، او آئرش سݙویندن آپ کوں، انگریز نہیں سݙویندے۔ اچھا، یونائیٹڈ کنگڈم دیاں ایویں سمجھو کہ ریاستاں ہن۔ اچھا، اوندے بعد جیڑھے سکاٹش ہن، اچھا، جیڑھے سکاٹ لینڈ دے وچ رہندن، او آپ کوں سکاٹش سݙویندن، انگریز نہیں سݙویندے۔ اچھا، جیڑھے آئرلینڈ دے وچ رہندن، او آپ کوں آئرش سݙویندن، انگریز نہیں سݙویندے۔ انگلینڈ دے وچ جیڑھے بندے رہندن، اوہے ہی آپ کوں انگریز سݙویندن۔ ویسے اساں ہر بندہ جیڑھا وی مغربی یعنی ملک دا کوئی بندہ آندے، اوکوں آہدے انگریز، انگریز۔ انگریز صرف انگلینڈ دا باشندہ ہے نا، جیڑھا اپݨا مکمل برطانیہ دے بندے وی انگریز نہیں، انگریز صرف انگلینڈ دا باشندہ۔ تے باقی اپݨا برطانیہ دا جیڑھا سمجھو کہ ریاستاں ہن یا ذیلی جیڑھا صوبے ہن، ٹھیک ہے، او ہر بندہ اپݨی پہچاݨ اپݨی ریاست دے حوالے نال کریندے، جیویں میں تہاکوں ݙسائے۔ مطلب ہے کہ ماڈرن ٹیکنالوجی جیڑھی وی ہے، انگریز دی مرہون منت ہے۔ جہاز انہیں رائٹ برادران جیڑھے نا، انہیں کوشش کیتی، ݙو بھرا ہن کٹھے، سمجھو کہ جہاز دا ہک انہیں میڈیول تیار کیتا ابتدائی، انہیں اپݨے ٹیسٹ فلائٹس وغیرہ کافی کیتیاں، خیر او کامیاب وی تھئے۔ اوندے بعد پچھے ایویں سمجھو کہ ہک بنیاد جیڑھی رکھی ویندی ہے، ول ایویں سمجھو کہ جیڑھے نویں آوݨ والے ہوندن یا انہاں دے جیڑھے پیروکار ہوندن، تے او ایویں سمجھو کہ مزید سوچ وچار دے نال، مزید ہک غور و فکر دے بعد نواں کم گھن کے آندن، ہک ترقی یافتہ کہیں چیز دی شکل گھن کے آندن۔ اچھا، ایویں ریڈیو ہے، اچھا، ٹیلی ویژن ہے، بلب ہے، تے ریلوے تھی ڳیا۔ مطلب ہے کہ انہیں لوگیں بڑی ترقی کیتی، انہیں لوگیں غور و فکر کیتا، اساں صرف سجدے کر کر اپݨے متھے رگڑین، مسلمانیں ٻیا کجھ نہیں کیتا۔ یار، دین دی پیروی کرݨی چاہیدی ہے، میں اے نہیں آہدا کہ دین دی پیروی نہیں کرݨی چاہیدی۔ اوندے بعد دین دے اتے جیڑھا نا، او لوگ وی عمل کریندن، لیکن دین کوں ہک پاسے رکھ کے، او دین کوں جیڑھا نا، او کہیں چیز دے نال اپݨا انوالو نہیں کریندے، کہیں چیز وچ شامل نہیں کریندے۔ ہاں، پہلے کریندے ہن، جیڑھے پوپ یا کلیسا دا دور ہوندا، اوندے کلیسا دی بڑی اجارہ داری ہوندی ہئی۔ لیکن اوندے بعد انہیں لوگیں سائنس کوں ہک طرف رکھیے، میڈیکل کوں ہک طرف رکھیے، مذہب کوں ہک طرف رکھیے، جمہوریت کوں ہک طرف رکھیے، انہیں تمام چیزیں کوں ہک طرف رکھ کے ہر فیلڈ دے وچ انہیں لوگیں اپݨا کم کیتے اور انہیں دی ہر فیلڈ انفرادی طور دے اتے ترقی کر کے ہک سامݨے آئی ہے سارے بڑی جدید شکل دے وچ۔ اچھا، اڄ انہیں دے علم توں پوری دنیا فائدہ چیندی پئی۔ ہݨ تساں ݙیکھو، کرونا دی وبا آئی ہے۔ کرونا دی وبا دے وچ مسلمانیں اللہ اللہ کیتے پیا، صرف اللہ اللہ گھر وچ ٻہہ کے۔ بے ایمانی ولا کتنا کیتے نے، خود ساختہ مہنگائی اتنی کر ݙتی نے، اتنی کر ݙتی نے، جیندی انتہا نہیں کرونا دے وچ۔ ظلم بال ݙتے نے، 5 روپے والا ماسک ملدا نہ ہا، 100 روپے دا وی نہ ملدا ہا، 5 روپے دا ایہو جیڑھا سرجیکل ماسک ہے، 100 روپے دا وی نہ ملدا ہا۔ ماہ رمضان آوے، اساں لوگ خود ساختہ گراں فروشی کریندوں، مہنگائی کریندوں، ساݙا کیا ایمان ہے، اساں کیا مسلمان ہوں؟ انہیں لوگ ݙیکھو کہ وبا دے وچ ہی او لوگ ٻیٹھے کائنی، انہیں مختلف جیڑھے نا ٹیسٹ کیتے ہن، ویکسین دے سیمپل تیار کیتے ہن، خود اپݨے اتے ٹیسٹ کیتے نے کہ ویکسین دا ݙیکھو رزلٹ کیا آندے۔ یار، محنت ہے نا جیڑھی، عملی محنت ایہے لوگ ہی کریندن، اساں جنہیں کوں کافر آہدے ہیں۔ میں موبائل ہنائیں دا بݨیا ہویا استعمال کھڑا کرنا۔ اے سیلفی سٹک ہے جیڑھی میں ہنائیں دی بݨی ہوئی استعمال کھڑا کرنا۔ حتیٰ کہ میرے سرے درد پوندے، جیڑھی پیناڈول دی گولی کھاندے ہیں، اے وی ہنائیں دی بݨی ہوئی ہے۔ ساݙے کنے کیا ہے؟ ساݙے کنے کوئی چیز کائنی۔ ساݙے کنے صرف اللہ دا ناں ہے، بس۔ اللہ اللہ کیتی رہ ڳیا تاں اللہ ہو دھو۔ باقی ڳالھ موسم دی تھیندی پئی ہے، موسم سردی ہے اڄ، تے اے ٹاپک بڑا لمبا ہے، اے سائنس دا یا ماڈرن ٹیکنالوجی دا، ایکوں چھیڑوں تاں شاید تہاݙا وی ٹائم کافی ضائع تھیسی۔ تے بہرحال اڄ دا جیڑھا ویڈیو ہا، او اتنا ہا، تہاݙے نال دعا سلام کرݨی ہے، گپ شپ کرݨی ہے۔ تے اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے۔ سردی ہے، اپݨا خیال کریسو۔ انہیں ݙیہاڑیں ذرا تھوڑا جہاں ٻاہر نکلݨ توں، غیر ضروری ٻاہر نکلݨ توں گریز کریسو، پرہیز کریسو ابو۔ تے باقی اپݨا خیال رکھو، اپݨے ٻچیں دا خیال رکھو، اپݨے مال ڈھانڈے دا خیال رکھو۔ غیر ضروری طور تے ٻاہر نہ نکلو، ضروری کم ہے تے ٻاہر ہو۔ تے باقی اوہا ریکویسٹ، چینل کوں سبسکرائب کر چھوڑیسو۔ تے فی الحال اجازت، اللہ حافظ۔